ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇيغۇر ئانىلىرىمىز، خانىم-قىزلىرىمىز، كېلىنلىرىمىز. ھەممەيلەن بۈگۈنكى پائالىيىتىمىزگە خوش كەپسىزلەر. ھەممەيلەننى خوش كۆردۇك. بۈگۈن بۇ يەردە پەقەت، قارىسام، ئۇيغۇر قىزلار ئەمەس، ئەمما بىز ئۇيغۇرلارنىڭ يېقىن دوستلىرى، ئۆزبېكىستانلىق قىزلار، شۇنداقلا باشقا مىللەت قىزلىرىمۇ بار ئىكەن. ھەممەيلەننى ئايرىم-ئايرىم سالاملايمىز. خوش كەپسىزلەر. دوستلار، بۈگۈنكى بىزنىڭ پائالىيىتىمىز شىۋېتسىيە ئۇيغۇر بىرلىكى تەشكىلاتى نامىدىن ئورگانىزاتسىيون بولدى. ئەمما تەشكىلاتنىڭ ئورگانىزاتسىيونى بولدى. ئەمما بۇ بۈگۈنكى يىغىلىشىمىزنىڭ سەۋەبىگە ئۆتكەن يىلنىڭ كۈز ئايلىرىدىن باشلاپ ئوماق چىرايلىق بىر ھەدىمىز بار. تولا ئېيتىپ يۈرۈپ بىزگە، ماينۇر، رىزۋانگۈل، بەختىنۇر، يىغىلايلى، خانىم-قىزلار. ئۇزۇن بولدى يىغىلمىغىلى، ئۇيغۇر قىزلار، دەپ يۈرۈپ بىزگە دەپ يۈرۈپ، بۈگۈن مۇشۇ پائالىيىتىمىزنىڭ سەۋەبچىسى ئادالەت سېيىتوۋا ھەدىمىزگە بىر چاۋاكلار بولسا. كۆپتىن كۆپ رەھمەت سىزگە. دىلادە، بۇ چاۋاكلار سىز ئۈچۈن. ئۇيغۇر ئانىلىرىنىڭ، خانىم-قىزلىرىنىڭ بۇ يولدا ئەڭ كۈچلۈك رولى بىزنىڭ قولىمىزدا. ئانا تىلىمىزنى ساقلاپ قېلىش، تارىخىمىزنى، مەدەنىيىتىمىزنى بۇ چەت دۆلەتلەردە بالىلىرىمىزغا ئۆگىتىش، ئۆيدە ئانا تىلىمىزدا سۆزلەش بىز ئانىلارنىڭ ھەم ۋەزىپىسى، ھەم بىزنىڭ قولىمىزدىن كېلىدۇ. خۇدا شۇنچىلىك بىر قۇدرەت كۈچكە بىزنى ئىگە قىلىپ ياراتقان. بىز ئەرلەرگە ئوخشىمايمىز، خانىم-قىزلار. ئەرلىرىمىز، ئۆمرى ئۇزاق بولسۇن، خاپا بولمىسۇن، لېكىن بىزدىكى كۈچ-قۇدرەت ئۇلاردا يوق. چۈنكى بىز ھەر بىر خانىم، ھەر بىر ئانا ئاللانىڭ قۇدرىتى بىلەن دۇنياغا بىر ئىنساننى تۇغۇپ، دۇنياغا كەلتۈرۈش قۇدرىتىمىز بار. ۋە شۇ ئۈچۈن بىز ئەركەكلەردىن ئايرىلىمىز. ۋە ئۇ تۇغۇپ دۇنياغا كەلتۈرگەن ئۇ ئىنساننى بېقىپ چوڭ قىلىشمۇ بىزنىڭ قولىمىزدا، ئانىلارنىڭ. شۇڭا ھەر بىر ئۇيغۇر ئانىسىنىڭ رولى ناھايىتى چوڭ. مۇھاجىرەتتە، چەت ئەلدە ياشاۋاتقان ھەر بىر ئۇيغۇر ئانىسى ھەم ۋەزىپىسى، ھەم بەدىلى دەپ بىلسە بولىدۇ بۇنىڭدىن كېيىن. ئۆيدىكى پەرزەنتلىرىگە ئۇيغۇرچە سۆزلەپ، راۋان ئۇيغۇر ئەدەبىي تىلىنى ئۆگىتىش ھەر بىر ئۇيغۇر ئانىسىنىڭ ۋەزىپىسى دەپ قارايمىز. شۇنداقلا ۋەتەن، مۇقەددەس ۋەتىنىمىزنىڭ ئىچىدىكى بولۇۋاتقان سويقىرىم، گېنوتسىدتىن سۆزلىسەك، سائەتلەرچە يىغلاپ سۆزلىسەك تۈگىمەيدۇ بۇ دەرد. ئۇ يەردىكى خانىم-قىزلارنىڭ پەريادى، ۋەتەندىكى شاھىتلىرىمىزنىڭ، خانىم-قىزلىرىمىزنىڭ ئاۋازى، بىزلەر چەت ئەلدىكى ياشاۋاتقان خانىم-قىزلار. ۋەتەندە بولۇۋاتقان زۇلۇمنى كۆرۈپ تۇرۇپ، بۇ تەشكىلات تولا پائالىيەت قىلىدۇ، يىغىلىدۇ دېگەنلەر بار. ئەمما لېكىن توغرا چۈشىنىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. بىز ئۆيدە ئولتۇرۇپ، 360 كۈن قارا تۇتۇپ، يىغلاپ ئولتۇرساق، خىتاي، جاسۇس خىتاي، جاللات خىتاي پەقەتلا خوش بولىدۇ. زاتەن مەقسىتى شۇ. بىزلەرنى ئۆيگە قاماپ، سىرتقا چىقارماي، ئاۋازىمىزنى يوق قىلىش. بىز بۇنىڭغا قارشى تۇرۇشىمىز كېرەك دەپ ئويلايمىز. ئىشىنىمىز بۇنىڭغا. ئىلاجى بارىچە پات-پات كۆرۈشۈپ، ئىجتىمائىي، مەدەنىي پائالىيەتلىرىمىزنى ئۆتكۈزۈپ تۇرۇشىمىز كېرەك. مۇشۇنداق يىغىلىپ تۇرۇشىمىز كېرەك. بالىلىرىمىز بىر-بىرى بىلەن تونۇشۇپ، ئۆز ئانا تىلىمىزدا سۆز-سۆھبەتلىرىمىزنى سۆزلىگەچ، دىدار كۆرۈشكەچ، بىر چىنە پىيالە چاي ئىچكەچ دېگەندەك. بىز بىر مۇساپىر. زاتەن ئۇيغۇرنىڭ خۇدادىن باشقا ھېچكىمى قالمىدى. بۇنى ھەممەيلەن بىلىسىلەر. ھامان، ھامان خۇدا بۇيرۇسا، مۇقەددەس ۋەتىنىمىز بىر كۈن ئازاد بولىدۇ. بۇنىڭغا ئاز قالدى. ۋاقىت مەسىلىسى. بۇنىڭغا ھەممىمىز ئىشىنىمىز. ئەمما لېكىن مۇشۇ ۋاقىت بىز ھازىر ۋاقىتلىقچە چەت ئەلدە ياشاۋاتىمىز. مەشەدىكى شارائىتلاردىن پايدىلىنىپ، يىغىلىپ كۆرۈشۈپ تۇرايلى. ھەممەيلەن خوش كەپسىلەر، قىزلار. مەن ھازىر سىزلەرنىڭ رۇخسىتىڭىزلار بىلەن تەشكىلاتىمىزنىڭ رەئىسىنى تونۇشتۇرۇپ ئۆتەي تونۇمىغانلارغا ۋە سۆزگە تەكلىپ قىلاي. تەشكىلاتىمىزنىڭ نامى شىۋېتسىيە ئۇيغۇر بىرلىكى. تەشكىلاتىمىزنىڭ رەئىسى بەختىنۇر ئابدۇرېھىم خانىم، گۈزەللەر گۈزىلى مەلىكىمىز. مەرھەمەت. ئۆزلىرى مەرھۇم ئۇستازىمىز كۈرەش كۈسەن ئەپەندىمىزنىڭ خانىمى، بالىلىرىنىڭ ئانىسى، زىيالىيلىرىمىزنىڭ بىرى، ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ ئەزاسى، ئامنىستى ئىنتېرنېشنالنىڭ ئەزاسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ۋەكىلى، خانىم-قىزلار بۆلۈمىنىڭ مۇئاۋىن مۇدىرى، شىۋېتسىيە ئۇيغۇر بىرلىكىنىڭ رەئىسى، شۇنداقلا سۋېنسكا پېن تەشكىلاتىنىڭ ئەزاسى ۋە ھازىر كونۋۇكستا مۇئەللىم. مەرھەمەت، چاۋاكلار بولسۇن رەئىسىمىزگە، بەختىنۇر ئابدۇرېھىم خانىم. مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، گۈلچىراي ئەزىز خانىملار، ئېسىل خانىملار. ھەممىلەرگە مەرھابا. قۇتلۇق كۈنۈڭلار مۇبارەك بولسۇن، ئەزىزلەر. سىلەرگە ئاتاپ يازغان قىسقىچە سۆز بار، تەقدىم قىلماقچىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئېسىل خانىملار، گۈلچىراي قىزلار، ئەزىز ئوماق بالىلار. ھەممىلىرىنىڭ قەدەملىرىگە مەرھابا، خوش كەپسىلەر. 21-فېۋرالدىكى دۇنيا ئانا تىل كۈنىگە ۋە 8-مارت خانىم-قىزلار بايرىمىغا بېغىشلانغان مۇشۇ ئادىي سورۇنىمىزغا قەدەم تەشرىپ قىلغىنىڭلارغا كۆپ رەھمەت دەيمىز. خانە سۈپەت خانىملار، مەلىكىدەك بەرنا، مېھرى ئاتەش خانىم-قىزلىرىمىز، دىدارلىشىش چېيىغا خوش كەلدىڭلار. كەلگەن قەدەملىرىڭلاردىن گۈللەر ئۈنسۇن، يوللىرىڭلار دائىم نۇر بولسۇن، قەلبىڭلارغا خۇشاللىق بولسۇن، گۈلدىن گۈزەل چېھرىڭلار دائىم كۈلسۇن. ئانا تىل ۋە مارت بايرىمى مۇبارەك بولسۇن. ئانا تىلنى ۋە مەدەنىيەتنى ساقلاپ قېلىش، بالىلارغا، نەۋرىلەرگە، بارلىق كېيىنكى ئەۋلادلارغا يەتكۈزۈشتە ئانىلارنىڭ رولى بەك چوڭدۇر، نەتىجىلىرى بۈيۈكتۇر. شۇڭا سىلەر ئالقىشقا، مەدھىيەگە، مۇكاپاتقا ئەڭ لايىقسىلەر، ھۆرمەت تەختىنىڭ خانىشلىرىسىلەر. راست دەيدۇ دۇنيا ئەھلى، ئانىلار بىر قولىدا بۆشۈك تەۋرەتسە، يەنە بىر قولىدا دۇنيانى تەۋرىتىدۇ دەپ. شۇنداق، پىداكار ئانىلار، ھەدىلەر، سىڭىللار، بەرنا قامەتلىك قىزلار ئارىمىزدا كۆپ. ھەممىلىرىگە ئالىي ئېھتىرام بىلەن ئاتەشلىك سالاملار بولسۇن. ئۆزىنىڭ ئىزچىل تىرىشچانلىقى، جىمجىتقىنا ئىجادچانلىقىدا خەلقىمىزگە ئەھمىيەتلىك خىزمەتلەرنى ئىشلىگەن ئانىلار، ھەدە-سىڭىللار ۋەكىللىرىگە ئاز بولسىمۇ كۆڭۈل سوۋغىسى ھەدىيە قىلماقچى بىز. مۇشۇنداق كۈنلەردە، ئەلۋەتتە، ھەر بىرىمىز ۋەتەنپەرۋەر، مىللەتپەرۋەر، ھەر بىرىمىز مىللىتىمىزنى سۆيىمىز. ھەر بىر خانىم-قىزلار ئۇيغۇر داۋاسىدا ھەر خىل روللارنى ئېلىپ بېرىۋاتىدۇ، پائالىيەتلەرنى ئېلىپ بېرىۋاتىدۇ. پىداكار قىزلار ناھايىتى جىق. ئەمما لېكىن ئىچىدە ئۆز ئالدىغا، ھېچكىمگە بىلدۈرمەي دېگەندەك، ئايرىم تەشكىلاتلاردىن ئايرىم بىر شەخس سۈپىتى بىلەن خىزمەت قىلىپ يۈرگەن خانىم-قىزلار بار شىۋېتسىيەدە. بىز شۇلارنى بۈگۈن سىزلەرنىڭ رۇخسىتىڭىزلار بىلەن مىللەت ئۈچۈن، مىللىتى ئۈچۈن جېنىنى كۆيدۈرۈپ، قەلبىدە ئۇيغۇرۇم دەپ لىپىلدەپ يۈرگەن ئاشۇ بەدەللىرىنى ئاتاپ ئۆتكەچ، تەشكىلات نامىدىن سوۋغاتلار تەييار قىلدۇق. شۇلارنى تاپشۇرۇپ بەرسەك. ئۇلارنىڭ بىرسى ھۆرمەتلىك تۇرسۇنئاي خانىم ئەخەتوۋا. مەرھەمەت، تۇرسۇنئاي ھەدە. مىللىي كېڭىشىمىزنىڭ ۋەكىلى تۇرسۇنئاي ھەدە. بىر-بىرىدىن گۈزەل ئۈچ قىزنى بېقىپ چوڭ قىلدى. مىللىي پۇراقتا، ھەر بىر يىغىنلاردا، قۇرۇلتاينىڭ يىغىنلىرىدا، مىللىي كېڭەشنىڭ يىغىنلىرىدا ئۆزى ئۆز ئىقتىسادىنى خەجلەپ، يىللار بويىچە قاتنىشاقلىق، شىۋېتسىيەدە ھەر بىر تەشكىلاتقا ھەر دائىم ياردىمىنى ئايىمايدۇ. ھەر بىر پائالىيەتتە بار، نامايىشلىرىمىزدىمۇ بار. كەلگەن كۈندىن تارتىپ شىۋېتسىيەگە ئىنتايىن ئاكتىپ خانىملاردىن بىرى تۇرسۇنئاي خانىم ئەخەتوۋا. تۇرسۇنئاي ھەدە، مەرھەمەت. مەرھەمەت جېنىم ھەدە، كېلىڭ. ئاز بولسىمۇ سىزگە بولغان ھۆرمىتىمىز، سوۋغىتىمىزنى تاپشۇرۇپ ئېلىڭ. قېنى قىزلار، چاۋاكلار بولسۇن تۇرسۇنئاي ھەدىمىز. مەرھەمەت ھەدە. ئاز بولسۇن. قىزلار، چاۋاكلار بولسۇن، چاۋاكلار بولسۇن. رەھمەت. ھەدە، بالىلىرىڭىزنىڭ، نەۋرىلىرىڭىزنىڭ رەختىنى كۆرۈڭ. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم. ھۆرمەتلىك گۈزەل خانىم قىزلار، خۇش كەپسىلەر. بۈگۈنكى كۈندە بىزنىڭ ئۆزىمىزنىڭكى، ئۇيغۇر مىللىتىمىزنىڭكى تىلىگە، ئاياللار بايرىمى دەپ كەلگەن قەدەملىرىڭلار مۇبارەك بولسۇن. ھەممىڭلارنىڭ ئۆيلىرىڭلارغا بەخت، سائادەت، ئۇزاق ئۆمۈر، تەن سالامەتلىك تىلەيمەن. ئۆزىمىزنىڭ، بىزنىڭ ئۇيغۇر قىزلىرىمىزنىڭ، خانىم قىزلىرىمىز، ئانىلىرىمىز بالىلىرىنى ئاندىن تەربىيەلەپ، ئوقۇتۇپ، چوڭ ئۇتۇقلارغا يېتىشىنى تىلەكداش بىلدۈرىمەن. سىلەرگىمۇ رەھمەت. مەن ئەمدى ئۆزۈمنىڭ چىن كۆڭلۈمدىن، بالا-چاقام بىلەن ئۆزۈمنىڭ مىللىتىم، خەلقىم دەپ ھالىمنىڭ كەلگۈچە قولۇمدىن كەلگەن ياردىمىمنى بېرىمەن. ئۇنىڭدىن ھېچقاچان مەن، بىز تەييار ھەرقاچان. بارالمىغان يەرلەرگە پۇل بولسۇن، پۇل بولمىسۇن، ئۆزىمىز بېرىپ، ھەممە يەرنى قەيەردە بولسا، كىمدە بولسا، قانداقلا، ھەممىمىزنىڭكى مۇشۇ مەملىكىتىمىز قۇرۇلۇپ، ئۆزىمىزنىڭكى ۋەتەننىڭ ئازادلىقىنى ئالساق، بۇ بەك ھەر بىر ئەڭ بىر چوڭ ئۇتۇق بولاتتى. شۇنىڭ ئۈچۈن ئاشۇنىڭغا يەتكۈزسۇن ئاللا تائالا. رەھمەت سىلەرگە. رەھمەت ھەدە، رەھمەت. رەھمەت. ھەر بىر تەشكىلاتنى يىللار بويىچە چارچىماي قوللاپ كېلىۋاتقان تۇرسۇنئاي ھەدىمىزگە رەھمەت. چاۋاكلار بولسۇن. مەرھەمەت. بىزنىڭ كۆڭلىمىز تۇرسۇنئاي ھەدە. ئۇنداق قىلما. مەرھەمەت، يېگەچ، ئىچكەچ، سۆھبەت قىلغاچ، ئارىمىزدىكى قېرىندىشىمىز، يەنە بىر پىداكار قېرىندىشىمىزنى تونۇشتۇرماقچى. گەرچە 25-30 يىل كەلگەن ئۇيغۇرلار شىۋېتسىيەگە كەلگەندە ھەممەيلەن تونۇيدۇ. بۇ قېرىندىشىمىز ئۆز ئالدىغا 3 يىلغا يېقىن، مەن گۇۋاچى، بىر 60كە يېقىن ئۇيغۇرنى شىركىتىگە قوبۇل قىلدۇرۇپ ئىشلەتتى، خىزمەت بەردى. ئۇيغۇرلار بولسا، ماينۇر، ئوتتۇرا ئاسىيادىن چىققان، ۋەتەندىن چىققان قانچىلىك ئۇيغۇر بولسا، ئىشسىز يۈرگەن شىۋېتسىيەدە، ھەممىسىگە خەۋەر قىل. كەلسۇن، شىركىتىمدە پۇرسەت بار، ئىشلەۋاتىدۇ. پەقەتلا ئۇيغۇرلارنى ئىشقا ئالىمەن دېگەن ماندا مىللەتپەرۋەر قېرىندىشىمىز بار. ئۇ بولسىمۇ رەنەگۈل تالىپوۋا. مەرھەمەت، رەنە جانىم. جانىم دوستۇم، مەرھەمەت. ماندا مىللىتىنى سۆيگەن خانىم-قىزلار بار شىۋېتسىيەدە. 3 يىل مابەينىدە ئۇيغۇرلارنى ئىشقا قوبۇل قىلىپ، ئۇيغۇرۇمغا بولسۇن بۇ پۇللار دېگەن ئۇيغۇرنى سۆيگەن چىن قەلبىدىن قېرىندىشىمىز بار، جانىم. ئۆزى گەرچە مېنىڭ دوستۇم. مەن ئۆزۈم ئىشلىدىم قولىدا بېرىپ بىر نەچچە ئاي. ئاللا رازى بولسۇن، ئاللا رازى بولسۇن. ئاشتا دەيدۇ، بۇلار خىجىل بولىدۇ، لېكىن باشقىلارغا ئۈلگە بولسۇن دەيمىز. بىزنىڭ كۆڭلىمىز، رەنە. كۆپ رەھمەت، جانىم. ئاللا رازى بولسۇن. ئەلۋەتتە، ھەر كىم ئايرىم بىر بەدەل تۆلەيدۇ. ئەمما لېكىن بۇنداق بەدەللەرنى چوقۇم ئاتاپ ئۆتۈشىمىز كېرەك دەيمىز. چاۋاكلار بولسۇن قىزلار، رەنەگە چاۋاكلار بولسۇن. رەنوش، خۇدا رازى بولسۇن جانىم. مېنىڭ يىگىت باشلىرىغا ئاز بولسىمۇ كىچىككىنە سوۋغاتلار ئەكەپتۇ. ھازىر سۆزنى ئۆزلىرىگە بېرەي. مەرھەمەت. گۈلچېھرە خانىملار، ئېسىل، ئەزىز ھەمشىرەلەر. بىزنىڭكى شۇ مەۋجۇتلۇقىمىزنى ساقلاشتا ئانىلارنىڭ، خانىم-قىزلارنىڭ مۇشۇنداق يىغىلىپ، دىدارلىشىپ، ھال مۇڭلىشىپ، ياردەم سۆيەرلىكىمىزنى يەتكۈزۈپ، مېھرىبانلىق كۆرسىتىشىمىزنىڭ ئەھمىيىتى، رولى ئىنتايىن چوڭ. مېنىڭ ئاڭلىغىنىمدا نۇرغۇن چاي گۇرۇپپىلىرى باركەن، مۇشۇ گۇرۇپپىلارنى بىزنىڭ ھەر بىر پائالىيەتلىرىمىزنى ئىنتايىن يېقىندىن قوللاپ، ماددىي، مەنىۋى ياردەملىرىنى ئايىمىدى. شۇڭا مۇشۇ چاي گۇرۇپپىلىرىنىڭكى يىگىت باشلىرى خانىملارنى سەھنىگە مەرھەمەت دەيمەن. مەن ئىسىملىرىڭلارنى ماھىنۇردىن سورايمەن. مەرھەمەت قىلساڭلار، بىزنىڭ كۆڭۈل سوۋغىمىزغا قوبۇل قىلساڭلار ئادىل بولسۇن. مەرھەمەت. مۇشۇ ئۇرپ-ئادەتلىرىمىزگە ئىنتايىن چوڭ كۈچ چىقىرىپ، بۈگۈنكى پائالىيىتىمىزنىڭ، يىغىلىشىمىزنىڭمۇ سەۋەبى ئادالەت ھەدىمىز. ئادالەت ھەدە، كۆپ رەھمەت سىزگە. بالىلىرىڭىزنىڭ رەھىتىنى كۆرگەيسىز. كەلگەن قەدەملىرىڭىزگە تېزلا نۇر ياغسۇن. بۇنىڭدىن كېيىنمۇ تېخىمۇ ئىتتىپاق قاتار چايلىرىمىزنى ئويناپ، ئۇيغۇر تەشكىلاتلىرى پائالىيەت قىلىۋېتىپتۇ دېسە، قوپاپ كېلىڭلار، قاتنىشىڭلار، خوش بولىمىز. رەھمەت سىزلەرگە. كۆپتىن كۆپ رەھمەت. ئاز بولسىمۇ بىزنى كۆڭلىمىز قىزلار. بۈگۈنكى كۈن خاتىرىدە قالسۇن. ياش قىزلىرىمىز بار، كىچىك قىزلىرىمىز بار. ئاشۇلارنىڭ ئېسىدە قالسۇن، خاتىرىسىدە قالسۇن دەيمىز. ئۇرپ-ئادەت ساقلىنىپ قالسۇن دەيمىز. بۇ گۈزەل ئامانەتلەرنى، يەنى بالىلىرىمىز ئاللاھنىڭ بىزگە بەرگەن ئامانەتلىرى، ئەڭ گۈزەل ھەدىيەلىكلەر. بالىلىرىمىزغا ئانا تىل كۈنىدە ئانا تىل كىتابى ھەدىيە قىلىمىز. ئوقۇشلار، سۆزلەشلەر داۋاملاشسۇن. ئانا تىلدا سۆزلەيلى، ئانا تىلنى قەدىرلەيلى. چۈنكى ئۇ ئانا مىسال، ئانا ۋەتەن ئەمەسمۇ؟ ئانا تىلنى بالىلىرىمىزغا ئۆگىتەيلى، نەۋرىلەرگە ئۆگىتەيلى. ئۇلار ئۇيغۇر بولۇپ، ئانا تىلدا سۆزلەيدىغان بولۇپ، يازالايدىغان، ئوقۇيالايدىغان بولۇپ چوڭ بولسۇن، ئىنشائاللا. كۆپ رەھمەت. مەرھەمەت، ئانا تىل كىتابى سوۋغات. قىزلار، چاۋاكلار بولسۇن. بالىلىرىمىزغا رەئىسىمىز ئانا تىل كىتابىنى سوۋغات قىلىۋاتىدۇ. ئۆيدە بىللە ئوقۇڭلار. ئانا تىلىمنى سۆيىمەن، ئانا تىلىم جان تىلىم، تومۇرۇمدا قان تىلىم دەپ ئوقۇيسىلەر، ھە، بالىلىرىم؟ گۈزەل، ئانا تىلىمىز قەدىرلەنسۇن، ئانا تىلىمىزنى سۆيەيلى، ئانا ۋەتىنىمىزنى يېقىن كەلگۈسىدە قۇرۇپ چىقىمىز، ئىنشائاللا. ۋەتىنىمىز ھۆر بولغۇسى، ئانىلار، بالىلار ھۆر ياشىغۇسى. ئانىلار ياشىسۇن، ئانىلار ئۇلۇغدۇر. رەھمەت بالىلىرىم، رەھمەت خانىملار، ئانىلار. قېنى چاۋاكلار بولسۇن. سۇلتان بولۇپ خان ئۆتكەن، ئۇيغۇرۇم سەن جاھاندا. ئوغۇز خانلار قۇدرىتى، دۇنيانى بىر ئالغاندا. بۇغرا خانلار شەۋقىتى، ئالەمگە تارالغاندا. خان جەمەتى ئۇيغۇر بىز، ئەسىر ئاتلاپ ماڭغاندا. ئاتلاندۇق بىز بۈگۈن ئۇلۇغ بىر بۈيۈك جەڭگە. ئاڭلانسۇن جەڭگىۋار مارشىمىز بۇ ئالەمگە. ئەركىنلىك مەشئىلى يانسۇن ھەر يەردە، يانسۇن ھەر يەردە، يانسۇن ھەر يەردە. رەھمەت. براۋو، براۋو، چاۋاكلار بولسۇن خىتاي قىزىمىزغا. خۇرشىدە ھەدىمىزنىڭ ئىككى ئېغىز يۈرەكلىك گېپى باركەن. بەختىنۇر ھەدە، خۇرشىدە ھەدىمىزنىڭ. مەرھەمەت. مەن بۈگۈن ئىككى ئېغىز يۈرەك سۆزۈمنى ئىپادىلىمەكچى. ئەمدى بىزنىڭ تارىخىمىزدا تۇمارىس، نۇزۇگۇم، ئايخان ئانا قاتارلىق نۇرغۇن، مەيلى ۋەتەن ئۈچۈن جېنىنى پىدا قىلغان، مەيلى قىزلىق ئىپپىتى ئۈچۈن جېنىنى پىدا قىلغان، تىلغا ئالغۇدەك ئەزىز يىگىت سىڭىللىرىمىز تالاي-تالاي مىڭلاپ ئۆتكەن، ھەر يۇرتلاردا شۇنداق مىڭلىغان يىگىت سىڭىللىرىمىز بولسىمۇ، ئۇلارنىڭكى ناملىرى تىللاردا داستان قالمىدى، بەك ئاز. ئەمما ئىشىنىمەنكى، بۈگۈنكى كۈندە زۇلايھاتتەك، راناگۈلدەك، زاھىدە خانىمدەك، خۇرشىدە ئانىمىزدەك، تۇرسۇنئاي ئاپىمىزدەك، ئادالەت ھەدىمىزدەك ھەمدە بەختىنىسا ماھىنۇردەك ھەر ساھەدە ئىشلەپ، تىرىشىۋاتقان جەڭگىۋار خانىم-قىزلىرىمىز، ئۇيغۇرلىرىمىز ئۇيغۇرلۇق مەشئىلىنى ئېگىز كۆتۈرۈپ، ئۇيغۇرلۇق روھىنى ھەرگىز ئۆچۈرمەيدۇ. باغرىدا چوڭىيىۋاتقان بالىلارنى، قوشنىلىرىنىڭ بالىلىرىنى، مىللەتنىڭ ئەۋلادلىرىنى بىر ئۇيغۇرلۇق روھىدا سۇغۇرۇپ، ئۇلارنى ئۇيغۇر پۇرايدىغان گۈل چېچەكلىك كوچىلارغا تاشلىيالايدۇ. شۇڭا مەن بۈگۈن يۈرەك سۆزۈمنى بىر نەچچە قوشاق بىلەن ئىپادىلەپ كەلدىم. ياشاپ كەتكىن ئۇيغۇرچە. ئۇيغۇر سۆيۈپ توپلاشتۇق، سالام بېرەي ئۇيغۇرچە. ئۇزۇن قىسقا بويىمىز، ئەمما تىلىم ئۇيغۇرچە. گۈل-گۈل ئانا قىزلارمىز، سايرىشىمىز ئۇيغۇرچە. قىرغىن ئاپەت زۇلۇمدىن ھازا ئاشتۇق ئۇيغۇرچە. ۋاراقلىسا تارىخنى خانى چىقار ئۇيغۇرنىڭ. تاشقا ئويۇپ سۆزىنى خانغا سالدى ئۇيغۇرچە. تاراپ كەتتى 10 ئۇيغۇر، توققۇز ئوغۇز نەلەرگە؟ ئەمما قالدى ئىزلىرى پۈتۈكلەردە ئۇيغۇرچە. ئوتلاق سۇنى تالىشىپ، ئۇيغۇر ئەلۋەك ئاۋۇدى، ئۆتۈك كىگىز ھارۋىسى، ئوتلۇق قازان ئۇيغۇرچە. ئۆتۈكەندىن كۆچكەنلەر سەرۋەن بويلاپ يەرلەشتى. ئۇيغۇر چوققا، ئۇيغۇر ئۆي، ئايخان، كۈنخان ئۇيغۇرچە. تۇرپان يارغول ئاستانە، قىزىل مىڭ ئۆي شاھانە، بېزەكلىكمۇ تالىپقا ئۆگەتكەنغۇ ئۇيغۇرچە. يۇقىرى چىندا قېدىرخان، تاغلار تۇرار تىك مەزمۇت، ئارا چىندا ئۇيغۇرخان، مەشرەپ سالدى ئۇيغۇرچە. مودا بولدى بىر مەزگىل، ئۇيغۇر ئۇسسۇل ناخشا ساز. ئالقىشلاندى ئات مىنىش، كۆينەك كىيىش ئۇيغۇرچە. تۆۋەن چىنمۇ ئەلۋەك يۇرت، ساجىئەمۇ ئەۋلى، مەھمۇد سىزغان خەرىتە 1000 يىل ئاۋۋال ئۇيغۇرچە. قۇمۇل ئىلى چۆچەكمۇ قىرغىن خىتاي ئاستىدا. قارا كۆزلەر ئەۋلادلار سۆزلىيەلمەس ئۇيغۇرچە. مەرىپەتلىك ئۇيغۇرۇم، يېزىق بەردى كىملەرگە؟ تىل يېزىقمۇ ھېچ يۈتمەس، ئانا بەرسە ئۇيغۇرچە. تەڭرىتاغنىڭ باغرىدا ئالتاي مومىيا كانلار بار. تەكلىماكان ئۆدەككە سىرىن بەرگەن ئۇيغۇرچە. كىرورەندىن بىر گۈزەل كۈلۈپ باقتى جاھانغا، سىۋىن ھېدىن ھۆرمەتلەپ كىتاب يازدى ئۇيغۇرچە. كومراجىۋا تۇتقۇندا، ئاق ئات مىندى چاڭئەندە، سارى يەرلەر تاش ئۆڭكۈر، ھەسرەت چەكتى ئۇيغۇرچە. ھەر دەۋردە ئۇيغۇرۇم خانلىق قۇردى ئات باشقا، مىراس قالدى پەقەتلا ئانا تىلىم ئۇيغۇرچە. خوتەن، قەشقەر، ئاقسۇنىڭ ئۇيغۇر پۇرار كوچىسى، دوپپا. ئۇيغۇرچە. سۈيى ئەلۋەك بوستانلار قۇم بوراندا بۆلۈندى. خىتاي پىتىراپ كۈنۈمدە جان ھەلقۇمدا ئۇيغۇرچە. قانىلىمىزغا ئەزا بولغان ۋە بولىدىغان، تارقىتىپ بەرگەن بارلىق قېرىنداشلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن. قېرىنداشلىرىمىزنىڭ يېقىندىن قوللاپ-قۇۋۋەتلىشى، تارقىتىپ بېرىشى ھەم بەھرىلىشى بىلەن تېخىمۇ گۈزەل پروگراممىلار ئوتتۇرىغا چىقىشى ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن.